جیکب آباد ءِ نزیک ءَ زمین ءِ چست ءُ ایری ءِ سرا تیرگواری بوتگ۔ ہمائی حساب ءَ شش مردم بیران بوتگ ءُ ہشت مردم ٹپی بوتگ اَنت۔ بیران بوتگیں لاش ءُ ٹپی بوتگیں مردماناں نادراہجاہ ءَ سر کنگ بوتگ۔ زانگ بیت کہ دوداپور ءِ دمگ چٹل آباد ءَ زمین ءِ معاملہ ءَ ببر ءُ تہیم برادری ءِ میان ءَ جنگ بوتگ۔ ہمے جنگ ءَ تیرگواری ءِ سبب ءَ شش مردم بیران بوتگ ءُ ہشت مردم ٹپی بوتگ اَنت۔ بیران ءُ ٹپی بوتگیں مردماناں ہلک ءِ مردماں نادراہجاہ ءَ سر کتگ۔ گیش زانگ بیت کہ بیران بوتگیں مردمانی تہا نصیر الدین، دائم خان، خمیس ءُ ببر، صاحب ڈنو ہوار اَنت۔ اے درگت ءَ ایس ایس پی سمیر نور چنہ ءِ ردا گوشگ بیت کہ دمگ ءَ جاورانی گر ءُ دار ءِ ہاترا مزنیں کچے ءَ پولیس ءِ نفری تعینات کنگ بوتگ۔ ءُ گیش زانگ بیت کہ ٹپی بوتگیں مردمانی سیاد ءُ وارساں گلہ کتگ کہ نادراہجاہ ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مئے ٹپی ئیں مردم تڑپگ ءُ مرگ ءَ اَنت، بلے نادراہجاہ ءِ انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ قسمیں تاوان کنگ بوگ ءَ نہ اِنت۔ وش نیوز، جیکب آباد۔